ئۆزۈم شۇ شەھەرنىڭ قەشقەر يەكەن ناھىيەسىدىن. مەن 2014-يىلى تۈركىيەگە كەلگەن. ئۇنىڭدىن كېيىن ئاتا-ئانام بىلەن، ئۇرۇق-تۇغقانلىرىم بىلەن بولغان ئالاقە ئۈزۈلدى. خىتايلار ھەممىنى تورنى كېسىۋەتكەنىدى شۇ يىلى. مۇشۇ 2 ئايدا ئۇلاردىن خەۋەر ئالدىم. دادامنى، ئانامنى، ئاچامنى، ئۈچ دانە ئۇكامنى، ئۇكىلىرىمنىڭ چوڭى 19 ياش، كىچىكى 10 ياش، 8 ياش ئۇكىلىرىمنى ھەممىسىنى تۇتۇپ ئەكىرىپ كەتكەن. باشقا تاغىلىرىم بىلەن، ئۇرۇق-تۇغقانلىرىم بىلەن قوشۇپ 40-50 يېقىن ئۇرۇق-تۇغقانلىرىمنى ھەممىسى خىتاي زالىملىرى تۇتۇپ، ئىچكىرىگە كەتتىمۇ ياكى باشقا يەرگە كەتتىمۇ، بىلمىدىم، لېكىن ئۆيدە يوق. 10 ياشقا كىرگەن، 8 ياشقا كىرگەن ئۇكىلىرىم شۇ يېزىنىڭكى بىر يەردە توۋلاقلىقكەن، مېنىڭدەك بالىلار بىلەن. شۇنىڭ ۋىدېئوسىنى ھازىر كۆرسىتىمەن. بۇ مېنىڭ ئۇكام، چوڭى، كىچىكى، يەنى 10 ياشلىق، 8 ياشلىق. بۇلار خىتايلارنىڭ شۇ بىر كىچىك بالىلارنى تۇتۇش لاگېرى. شۇلارنىڭ ئۈستىدىن پۈتۈن دۇنياغا ئىنسان كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىغا، كىچىك بالىلارنىڭ ھەق ھوقۇقلىرىنى قوغداش تەشكىلاتلىرىغا ھەممىسىگە نىدا قىلىمەن. شۇلارنىڭ تېز ھالەتتە ھەرىكەت قىلىپ، خىتايلارنىڭ ئۈستىدىن بىر مۇشۇلارغا قارىتا ھۆكۈم چىقىرىشىنى سورايمەن.